وريا عثمان صعب نص فالآدي يورهني وآد يورد عيد قلوا وررك وعيد اسم حق حيوره وررك أكره هيدا مجانا واحد يقورتا بيجي الآن تن عن ردح إلى عاصمة دهر قيسان يو يقورهن ودي تاسم وار بلده أباره يبي الآن تنه كتشي سومه أبارت مشيقينه وريا عثمان صعب نص روح الشيق يانو وسارد بيها إيو وكارد بيها يقور ما به قبض يهير بلد تيهان وراه واحد اللي به قبض يهير بلد بيها سور روان أحيا صعد ورد هذا فانتي معناه واحد قلت بيها قبض يهير خير بلد بيها سور روان معناه عبد العجل قلوه هرت السيدة دوكت هاي وسارد بيها يو كارد بيها ها مريحان يو داروض باوكرا سرية واروانو هايين داروض يا مريحانو كرا سريانه حرات كان عمرد حي عصر واروانو كوسو معناه كورا واري عبد الدخل وطراب نور هرمان سرينيو ها ورك النجس فتبونا وخوضنا نيو واروا يا اسمع صعب نصور كي يكره رئيسيو وسارة مريحان كبر ورك يقر رئيسي بارس وسارة مريحان كه قور مركو روح حد قورتها وسارة مريحان كه يسحق قاف قاف السبل يقور أنا كه قور رمي تاي قور أنا كه قور رمي وسارة أنا نحر قاف قاف السي ها أنت يسحق قاف قاف تبل يديك كعويس بتاور كده يسي ورتا خو رمي تقول يا بات هاي بري مريحان كن هيستي مقرن وا مقرن بري مريحان كن هيستي مقرن مريحان ما كه قور رمي ورشد قرا kamoo isin wixii loo jiray gobolada buqay koofur boodagay warshadii dharka tii kabaha tii rasaasta tii baahadega tii waxaan ku sunqurta tii furshaarta tii daqiiqda hal warshado ka baxsan wayday ma wayaan wax kale koofur buu qadhis magaca mareexaanka ku faysinaya wee markaa mareexaanku waligiiba deegaamadiisii wixii san u iso oo horta ba kor qalabeeyo hagaajiyo waa iska caado mareexaan markuu horo ma hadee waa hay'adda ilaa ministries of the water risk ma aha mareexaan waa in hay'adda oo reer badeed oo awar shalay waxaan kuleeyahay waxaan u andha dhaxay iyo isxaaqiyada oo qaf qaf iyo dhinacyada oo marmarayo ilaa waa kan badeediyada iyo bininiyada iyo daahiriyadba riigaga u taagayay waxaan u andha dhaxay dhaf dhaf waa hay'adda in hay'adda oo reer badeed macalaha magaca mareexaan baa kaga waramaya waxaan u isxaaqiyada oo qaf qaf iyo wariyo kule bargi mareexaan ku haystay koonfurun buu warshadaha geyn jirinayo ilaa warshadii rasaasta warshad dirqa kaga baxsato tii sibirka berbere mooyaan u baaqa dhisay gobladii waqooyi macalaha magacan mareexaan ayaan anigu ku fasirayaa magacan mareexaan macalaha magacan mareexaan baan ku fasirayaa eeg wani hay'adda horey badeed magacan mareexaan ayaa marka horeba iska xaggaas meeshuu ka yimiya hadoo arato badeediyad iyo waxaan ku shan socdo iyo balidhiig iyo wax rigagsaa looga taagiyo magacan oosa magacan mareexaanka mareexaanku koonfurun buu dhisay koonfur macnaha waxaad leedahay waxaan isxaqeed wasiir cali mareexaan u dhaaf dhaafayo maaha xumaan iyo wax kala soo neh ee balidhiig iyo shan socdo iyo caynaba iyo bali haleeda iyo baliyada iyo riigaga ugu qatuminaya macnaha waa magacana wata mareexaanyada macnaha magacana wata leedahay ayaad leedahay macnaha sheekadu macnaha waa magacan magaca hadba meeshuu ka yimi magaraasa soonyo kule warshada sibirka berbere mooyaane mareexaanku wixii odhan jiray gobolada waqooyi warshad qura kama dhisin soonyo kula maaha magaca iska ah meeshu ka yimi war waan fahmay waxaad ii sheegtaa kaartadii bergii warshadda sibirka berbere mareexaanka looga reebay aanu saxaaqa milriiga ugaga reebnay ba kaartadii bergii warshadda sibirka looga reebay ii sheeg buugga dhibaanta qoysku wuxuu anfacayaa lamaane kasta oo doonaya inay dhidibada u tagaan qoys cusub buugga dhibaanta qoyska uu qoray cabdisaaq ciro kayso suuqa amson mareexaanku bergaa warshadda sibirka berbere lafteeda wuxuu doonayay in koonfur la geeyo ooto sibirka berbero laga raro koonfur la geeyo xaggaa lagu soo warshadeeyo warshada koonfur ka dhiso nin baa kuu dhagtaa feedhmi u maraya jaalle madaxweyne ma reexaan webiyada sabloola iyo shabeelle miyaa lagu waraabin karaa beeraha darar weyne iyo ood weyne iyo allay baday biyaha shabeelle iyo ganaane iyo qaloofe webiyada ma lagu waraabin karaa beerahan gobolada waqooyi maya buu soo sare macquul ahayn buri jaalle ma reexaan inta sibirka berbero la raro in koonfur lagu waraabiyo laga soo farsamayo soo sare macquul u ahayn buri koonfur la geeyo sibirka berbero sidoo kale macquul ahayn in biyaha shabeelle iyo qalaafe lagu waraabiyo beeraha darar weyne iyo allay badayood weyne ayaa macquul taasina ahayn buri saas u dabeetana kooga laba bartan looga dhisay berbera waraad kaati haddaa talo cali ma reexaan markaa ma yidhi dhaanka ardur ciida galay iyo isxaaq waxaa laga soo dhaaminayaa riigaga balidhiga loo raro talo saa meeli laadu sayidaha dhagta feerba maraya macquul bay noqon lahaydeen taamir tolo meeri jaxga u dhaansada tolo taayaga soo waydiiraysa saxaaq ayaga da abd ciida glow taayaga soo waydiiraysa laakiin mareexaanku niman oo dhul ma hanin waa niman barigii mareexaanku dalka haystay wariyay ninka mareexaana miyiga jooga cabud waa saxiix dile buu lahaa saxiix dile radeeg waa ninka deer reer badan saxiix dile damale markoo dar waa isku oofay waxa kale ku sheegaya wariyo iyo barigi mareexaanku wadanka haystay haystay waxa la dhawan daaqayo banka cabud waa wariyo reer diini hadda waa wan ayay ku xireen sareeyo gaas ba garab gaas la lagu xiray hadda waa saacbi markoo soo boqol askari oo isaaq iyo mareexaan dhulbahantay hawiyar yidhi
وان كار هير ديني دوحة عبد وغضاقيا آمس سلال وتاقي ما تردن اوه بچا اوه هكذا تشينا دي موان با سلال دي شكرانيا وامايا وان دوحة داقيا هاري عشي طب ادنا ساي سلال تي سي وهيان با قبل كورا عيوان دي ميرعان ايو مرحان ايو دوحة عبد وغضاقيا واني ما كان وان كو حريس ريا قاس هذا واسع برداد ارتان وان سريا قاس لا يسكو حرا مرحان كان هاي حقه الراسه يوحى هدول له كريجة وتكر وكر إذا كان ده إسحاق يعني ذكره هو وارتامك عمر حافه ما يمحات شهر بدك صحيح دي المرة بعد قرط تبه جبده تبه جبده حقه ورب يعني ضارات بحرته هاي سو خالد بيه وين ما عن ضارات بحر حقه ورب يعني وضار أوت وضار رسي ضارات معه وضار اسمع سعد مصور عن خالد حقله معناها ضار أوت وضار رسيوي ضارت رسيوي هو ضار رسي معناه كي دارت أودي قيم كوي معناه هو كي دارت أودي مرخ ضارات بحسته وين ضارود هذا ما قشره واكي واحد ورني وهذا محاسي هذه ضارود كم عليه بيهيت كي واحد سيد دار أوت دور كم حاسي وحبص ما هي تقدق ما تشرح تسلم قاعد وطول مرنا ضارود بعد سيم الرحام دور كم هذا ضارودكم ما قرشها كوش استنيو آه دور كم ضارود كم حاسي ضارود كقبل يسوى اسم وريه لام قاعد وقص عرنا ضارود بعد سي سكون كم محمد أحمد علي ضارود بعد سي ريبورت ضارود بعد سي وريه وطلب رعيه البيشوس كله ضارود بعد سي وريه وعقول فارح عمر ضارود بعد سي محمد أحمد علي ضارود بعد سي وريه بريش كوين ضرب بعد الصي لا يقدر ضرب وريه عثمان سعد النص مركا هذه ضربتك وحقبت كسر بيسين هي سكر ما رأيه وكلد بيه إسلام ورابك كر الله للا هي واتكوف شنط رجيسه ورابين كرويدي سكرتك باشا إسعسي هذا محاكي الدور كن ضربتك وحبوها كرنا يعطوا ضربتك اسمي هي أو لا كلك كعوج هي نيو نو وريه عبد ذكر واحد ووحي سك عادقها أول جد بضربت خيادتك لوي قاني ضربتك وضربت وحقبت ووحرس لكن ضربتك يجون بس كدمية. مرقى محمد علي دار الله الشقيرة يا وكالات بيوه ما تحت هوا وسرد الجديد كعرف يدي ولا هاي. وإسكت جوين كي ودوين بس سويكر تا وحكوري شيبار كي بيها ولا حق على جيم هذا صالو بارا يو. لبرتري وات. يو حكوري صالو قص هارا يو حكوري يا حشراتك. مرقى ضدك وحولنا. والوال جيم بوالد كي قانه وحوت يو حضاراتك بس إسكتم سهل هاي إسكتم لنا وحضاراتك ورسالة فوضه وحكوري وري. ورشده بيها وصفيره مشينده عرفيده ميزانيه قصبته وحيره الديار والله استاره يوم السلف كون باصال الله دره يا وريا شخم باركا داد كوالقات بوالقوية غارينة قلقليانة وحضارات كوقبتها وهكاتشي هايسكدو مياني هايسكدو منا هايسكدو منا بالله هده هرقيسه وحاسه باركا وحده والعلوده بيها هرقيسه بيها هرقيس والله استاره يوم السلف كيوم باوحره فرطايله كذو قفل بيسك يكن يبردو بيها هرقيسه أولف دم وروحه كويدي بها قوادي ما الله بعد قتني لو كان حتى بيه درسنا له دوتشو شيء بيه درسنا له كيف درنا على خلنا نسولف واربلي وضوي سهر كيسي بيه وهي شو ماريو بيروه دي وبيها كتشري وريا بيروه دي على خلنا درسنا أيو بيها مر كام يا سوق الكل يا را حق قصبتان وين خلايا عدوان وين هر كيسي قف هو بيها ودي الكروب إنه لبضة قاموسكم عدو أفر يلا بعطيك الساعة وتطلع كلنا معانو لبضة قامر واقم عدو لبضة قامر والله حلا يعنيو بردونيو لو دي تذكر كنا محل لا دارات قوة وحقل دارات قوة دارات سوى به قبل لكن ما قع سوى به قبل محمد علي داره مركز هذا الدقن هذا داره صوفا بيه ودانك استوى كل قلية حاضر مرة سنك بيها كتر بريسي حاضر مرة كل بيه بتاع بيه بتاع وفوق وكان إنتي لا جوسي ده وهي بريسي ها هذاك وري بره ديدي دار سلام إنتي لا جوسي ده وهي بيه بتاع وصوت على مرة حنا كل هالريقي وحنا كتير الله حيا إلى هو أنا تشيلين بيها صوصرة الله حيا بيها صوصرة إلى هو أنا تشيلين واروا صح اسحاق انه وحريق محض هسه نو ورد اسحاق انا وربوا هيا على مرحان بن مقله يوم يوم كقبيو راه اسحاق بركد ميدانو تشيحيو خيق ميدانو ليشامو اسحاق دمانتي دامم وي هري ورهاي مرحواننا وقت قوي ديني منه وار محاتي مرحان يا ضرب انا خسر وخلط بيهر ضروب ما هيصو دار اسح وسرد بيهر مرحان ضروبكم وري مرك هربا واسك طعم لوي هسكيرات كات طارود يوم الريحان باو كلا سريا وسرد بيها يو خلد بيها وحقوت كودو موقر يا والله ارك دوره اسك سو تذكر يا اسك دو وحوا سو والد الاول جيت بو والله يقرا دارو كو قعدو هي اسك دو من او دارو وحبا قور ما يودا اسك بخو هي اسك دو من لو وح دارو كو قبطو اسو كينو دارو كو خود من اسحاق ورا هيمن حماننا اختي وي رويمن علي مرحان ويدي انا هيمن حماننا لدا بركاد مدو تشيحيو ريق مدو لي شاو على مرحان ويديني مركز العافية هدي عذر ماري يعين كيس لساري لا دديو وعيل كاكو ديغي ميسانا خرشكو عنت من انتا دختر كا عالفضي هدير وحا عيل كيمي مركز العافية مركز العافية واحر انت وقوة انجيس كافريكا اسكو دوين تا ديرتا يداوين كدبيعيقا وحانا كوچو قد دكتور مصطفى ومدد دير كسو تري علوم تداوين تا حنونده هلکن لگا گد دوین دونه وحا کمیده باباسیر تا گستریگه حیق ده سمبور که
تيفوركا إنفكشن كاد مرينكا يديك الرعاة في حها دمرك مكانك كصوبحة عمبارتا هارها وجهك بروميتيسنكا هجاجنت حيدك معددة أود درجة نمضة كهرتجة بدارتا كليها دق حنتو كتشيران هردولانتا نيرفا حنوكا توبينكا دوبيستا عيالكا يددكا واوين اهبينكا انكاديد حجيسن غوريانكا علوشا حقادها فنانكا وچيغا قنشركا رقا كاديد كعليا سحركا إشا يعذرها كالبا مركز العافية انا كدا وابي وداوي ليغسي وداوي اصوه قصام زرين محوها كاديد عشيران اي كاديدو يقويسي داوي دان وقعا في الماضي الحمد لله ما شاء الله مرك وامل ونعكسن وما أرث داود ذن أي ونعكسن تاعي يرجع ونعكسن بعد جوجو وحي قانون دقاتير إن شاء الله تعالى هالكاس إن شاء الله تعالى هلا وقاعدة أنا شكرا حن إسماعيل حن سنين بدن دقاتير بدن كمان في بيوت معرفة هي شالي أنا بدن لبستها شاخ مصطفى الله كل ما هاي هذي دوين بقري دوين بقريس تلبسية سنين بقى قانون قاتي بوكسدي ما شاء الله عفوا ده دريمان خذك دوب نقضي كمبيوتر بعد تاري وليه وعي دوب بحاجة ذي بحشي فيه وليه وعي حمد الله رب العالمين حرونتا مركز العافية وححل كستكو قد ديار الدكتور مصطفى وكحل دير داوين تا عدو ردان دوين كمركز العافية أدكيلي سيد رونتي وحيكوسو انتيهين صدح الرموت وحتر لبلاقان حرونتا مركز العافية وحي كتالا برتمها مقالة هرقيسة قارهان مسجد شامع عوين قبل لديسة اما كسوهر جيد كنحترك عقويني اما بوبال وحي فافاهنا ديرادا وحد كالحولي دي كرتا تلفون دا شاشة دايدين كموقدا بلنتين ومركز العافية.